ای دادے آسانی اٹ معاف کپرہ۔ نے خبر اف۔ جوزہ دمر دان دوٹی ہلکنس۔ اگر نوبت بس تو نما خیر اف۔ نوبت جوان چاسہ ننا کسر الے۔ نے تو اینو نصیب مس ذلت۔ اچھا۔ مہمان نا عزت کروئی ءِ۔ ایڑ ننکہ مخلوق انتظار کننگ۔ ہاوڑے خیر ءِ۔ نوبت ہراڑے کریس۔ سائیں، حال حوال آک تو جوانو۔ داسہ خبر تمک۔ اینو دانا خوش قسمتی ءِ۔ پدا نوبت ٹرین کان۔ اینو نن داخس خوارن، تینے آن دن بیزارن۔ نن خوف خدا ہچ افک، نن داخس کہ بدکارن۔ ننا دو آن ہر کس خوار ارے، نن تو بھلو گنہگارن۔ نم کنے پٹارے۔ نوبت ہرادے؟ ای داسہ کوا۔ اڑے ہمے دے نی انت بلبلی کریسہ؟ داسہ ننا کسر یلہ ءِ۔ مہنگائی آن اسل پریشان کپبو تینے۔ اڑے فیصل! دعا کر کہ داسہ اللہ پاک کنے معاف کے۔ بس تورے ننے، بس خاموش۔ جوان کتویس۔ میر صاحب، نی یلہ کائنو نوبت نا دوتے۔ پاریٹ کہ 5 دے آن پد برک۔ بھاز بڑزا ہنپک بندغ جوان اف۔ داڑے نن عذاب، زندگی زراب، مہنگائی حالت کرینے خراب، ظلم و ظالمی ءِ بس چڑہ، رحم کر ننے اے خدا۔ جوان مس دا ظالم و بندغ اس ختم مس۔